Good morning, everybody. I am so pleased to be the moderator of this wonderful debate session. I would first like to express my thanks to my mother organization, the ASD, and the honorable president, and my teacher and my mentor, Professor Dr. Ines Sheltut, for her great and enormous efforts, and for this very elegant international convention and the very elegant participants, international and national speakers. Our case today is about an everyday practice case, which is about the fatty liver disease with a case of a diabetes mellitus. We will have a 5-minute introduction or presentation in the beginning, and after that we will have like 6 debate questions, and our honorable chairpersons and panelists will have the chance to clarify the answers for such debatable questions in everyday practice. I am pleased to present Dr. Mona Yousri. She is lecturer of medicine and diabetology in Qasr Al Ayni, Cairo University. She had made a very good efforts in presenting this case for you. I will give her the chance and the floor now to present her 5-minute presentation of our lecture, and after that we will go to the debate. The floor is yours, Dr. Mona. Tafadhali. My greetings to the audience. Special thanks to Professor Dr. Ines Sheltut and moderator and chairman for our session. Our topic about fatty liver in diabetes. NAFLD is the most common cause of chronic liver disease, and it is second only to viral hepatitis as a cause of liver transplantation in the US, as some patients will develop HCC eventually. Recently, in 2020, consensus by international panel of experts recommended a change of name of NAFLD to be NAFLD, which is metabolic dysfunction associated with fatty liver disease. The main difference between NAFLD and NAFLD is that NAFLD doesn't require exclusion of patients with alcohol intake or patients with chronic liver disease, and the presence of metabolic abnormality is important for its diagnosis. To diagnose NAFLD, we need the presence of hepatic steatosis diagnosed by radiology, in addition to presence of any one of the following: presence of overweight or obesity, presence of diabetes, or evidence of metabolic dysregulation, which requires the presence of 2 or more abnormalities in waist circumference, hemostatic model assessment for insulin resistance, HDL cholesterol, triglyceride level, blood pressure, and blood glucose. Fatty liver in type 2 diabetes. Incidence of NAFLD in type 2 diabetes is about 59.6. However, biopsy proving steatohepatitis in asymptomatic type 2 diabetes with normal liver function is about 20%. Mechanism of NAFLD in type 2 diabetes depends on insulin resistance on the liver and extrahepatic tissue, in addition to inflammatory cytokines which mediate the process of apoptosis and microinflammation of hepatocytes, in addition to oxidative stress and genetic predisposition. The question if fatty liver can occur in type 1 diabetes. However, most patients of type 1 diabetes are not obese and are not overweight. This point is debate, and we will wait for comment of our distinguished panelists to answer this question. Next point also, if fatty liver with diabetes should be managed early, as patients with NAFLD in diabetes have a higher risk of cardiovascular complication and cerebrovascular complications, in addition to increase the incidence of microvascular complication of diabetes. Also, advanced forms of NAFLD occur more commonly in this patient. So this point also is debated, and we will wait for the opinion of our distinguished panelists. Diagnosis of NAFLD in diabetes depends on history by asking about history of diabetes and metabolic disorder.
laboratory investigation for liver function, SALT, AST, alkaline phosphatase, serum bilirubin, and gamma GT. Non-invasive imaging, including ultrasound, MRI, MRS, FibroScan, and transient elastography. Invasive imaging is liver biopsy, which is investigation of choice and must be indicated in all muscles with diabetes. Still under investigation, non-invasive measures for liver inflammation and fibrosis and include cytokeratin protein fragment and soluble calcium. Treatment of muscles in diabetes depends on weight reduction, pharmacotherapy, and bariatric surgery. Weight reduction by healthy diet and exercise. For our knowledge, there is limitation of therapeutic disease modifying option available for treatment of muscles in diabetes. Also, the definitive clinical trials are limited. The option available include vitamin E, omega-3 fatty acids, fentoxifilin, statin, insulin, metformin, sulfonylurea, TZDs, DDP4 inhibitors, GLP-1 analogs, and sodium glucose co-transporter 2 inhibitor. In addition to future direction therapy, which include obeticholic acid, elafibranor, and other drugs that are in development and include fatty acid, polyacid conjugates, dual chemokine receptor antagonist, CBC, anti-fibrotic agent, thyroid hormone receptor selective agonist, phlebotomy, and the caspase inhibitor. Bariatric surgery indicated for non-cirrhotic mesh unresponsive to weight reduction and pharmacotherapy. And options include sleeve and gastric bypass and gastric banding. Thank you. Thank you, Dr. Mona, for your very, very concise and elegant presentation. And you have really raised points of debate. And I think our honorable panelists will be able to clarify such points to our dear audience. I would like to present my chairpersons, Dr. Abdel Khali, Dr. Sahar, Dr. Imam Medhat, Dr. Jamal Bad, Dr. Magdi Dashan, and Dr. Farid Fawzi. Our first debate point is how and why we should detect the muffled. You have said that how we could detect a muffled and why we do detect the muffled. My question here for our honorable panelist now, Dr. Jamal Bad, how and why we should detect the muffled early. Dr. Jamal. بس حضرتك ما كنتش موجه ليا السؤال لحضرتك تغيرت الاسئله ليه؟ مع دكتور عبد الكريم مش معانا دلوقتي دكتور جمال اتفضل. لا بس انت حضرتك غيرت الاسئله انا فعلا رتبتها لان انا تمام اوكي تمام طيب اذا احنا ممكن اوكي هو دكتور محمد بليز استاذ اتفضل early detection for muffled will lead to early avoidance lil complications, especially muffled now it is a multi-system, not as we consider a hepatic disease. It is a multi-system affecting the kidney, affecting the heart. Many organs are now incriminated in these syndromes. So we should avoid or start to early diagnose suspect, especially with many diseases like diabetes, myxedema, dyslipidemia, hypertension, all this we should start early detection, early diagnosis to avoid the cardiovascular and renal, multi-system. So you mean, Professor Magdi, that at the time where the patient is presented with any symptom, this might be very late in the condition. Yes, you are, this is what... Yeah. Yes, so we should expect it. Sometimes it come, usually muffled is come asymptomatic, but sometimes it may be with fatigue. We should put it in this consideration. And with other disease,
we should put it in differential diagnosis. How could we detect it early? And I think muffled, it is like a tree with fruha ktira, involving ulcers. So how we can detect it early? Yeah, it must detect it early. How? How can we detect it early? Do you recommend a screening program or something like that? Clinically, in our clinics, we should looking for if we suspect clinic symptoms like fatigue, this is the most common, or other liver manifestation if it busts into cirrhosis. What about the society? How can we detect it early in the society? In the society, we can detect liver enzymes. في الحقيقة إن النافلد والمافلد هما الاثنين طبعا ليهم complication كبيرة جدا in addition to these complications mentioned by dear colleague. لكن في الحقيقة المافلد بيبدأ أو النافلد بيبدأ بستياتو هيباتيتس leading to cirrhosis and then hepatocellular carcinoma which is the catastrophe to the patient. يعني in addition to cardiovascular risk factors which is the more important أو the most important item أو issue في موضوع النافلد. في الحقيقة حضرتك كمان سألت سؤال تاني عن يعني how the diagnosis أو methods of diagnosis مفروض حتى لو البيشنت جالي not complain from anything المفروض إن أنا ببتدي أدور على النافلد وخاصة لو لقيت اللي هو البروتين الام ار اي بروتين دينستي فري فات ده ممكن يدي ستيجنج كمان النون انفيزيف اللي هو اللابوراتوري ميثود اللي هو النافل ديسكورينج دكتوره سحر اتفضلي فندم بس طبعا. عشان احنا لسه السؤال اللي حضرتك بتجاوبي عليه دلوقتي ده لسه هكمل بعدين ساعتك حضرتك قلت الميثودولوجي بس لا ما قلت ازاي نعمل دايجنوزيس يعني قصدي هل حضرتك تريكومند سكريننج يعني للسوسايتي هو السؤال طبعا لازم نعمل سكريننج للسوسايتي اي دايابيتك بيرسونيل ماست بي سيرش او سكرين فور دايابيتس انا عايز اقول لك محمد كمان بلاش احنا ريستريكت المافلد او النافلد هو بقى مافلد دلوقتي بلاش ريستريكت المافلد على we don't like to restrict muffled على diabetes only. Now it is associated myxedema, maybe muffled. It is with muffled hypertension. So نحن diagnose any disease associated with muffled, we should searching for this. إذا إحنا دلوقتي بنتكلم على society problem, فلازم إحنا نadopt يعني a tool that detect this dilemma so early in the society وما نبقاش confined بس للعينين اللي بيقولنا في الكلينكس أو حتى العينين الدايابيتس. طيب ده ينقلنا للسؤال اللي بعد كده وطبعا يعني عايزين إجابة من حضرتك دكتورة سعد. حضرتك جبتي سيرته كده قلتي إن المافل مش لازم يظهر في الأوبيز ده ممكن كمان يظهر في التايب 1 دايابيتس اللي احنا عارفين ان هم غالبا بيكونوا ثين ولين ويونج فيعني ازاي يا فندم المافل بيظهر في الحالات اللي بالشكل ده او في العينين بتوع التايب 1 دايابيتس
الحقيقة اللي بيحصل في التايب 1 دايابيتس في بيبقى لايبوبروتين ابنورماليتيز توجذر ويز كمان في بيحصل التريشن في ترانسكريبشن فاكتورز اللي هي مسؤولة عن الاليمنت بايندينج بروتين ريسبونسبل فور كربوهيدرات ريسبونس والستيرول ريسبونس. ان اديشن تو ذات بيحصل اب ريجيليشن كمان للجلوت 2 in the form of كل الميكانيزمز دي in addition to each other بتؤدي إلى increase the synthesis of fat والaccumulation of fat inside the hepatic cells أو hepatocyte lead to النفل. في الحقيقة النفل in type 1 diabetes أنا في على مستوى clinical practice فعلا في حالة presenting to me كان patient عنده تقريبا 16 سنة وكان ده type 1 diabetes كان وكان uncontrolled في الحياة يعني كان المفروض ان هو بياخد البيزل بولس قعد فترة طويلة uncontrolled والهايبرجلايسيميا عالية جدا دخل حضرتك presenting to me بالliver enzymes shooting very high liver enzymes together with hepatomegaly. بدأنا نقول طب الهباتوميجالي ده ميتابوليك ولا نتيجة لإيه؟ بدأنا ناخد طبعاً نعمل السكورينج بتاع النافلد ونعمل له ألتراسينوغرافي والMRI اللي أنا ذكرته قبل كده. لقينا طبعاً الـ uncontrolled diabetes دخل البيشنت في هذه المشكلة وبدأ البيشنت ياخد الكنترول الكويس. بدأنا يحصل regression في الليفر اللي موجود في الانلارجمنت أو الهباتوميجالي وبدأ يحصل glycemic control والدنيا تبقى كويسة جداً يعني. يعني هو فعلاً already present clinically في الحقيقة يعني. تمام شكراً دكتورة صفا. طيب ده للدكتور جمال بيه، ده سؤال حضرتك كده يا دكتور جمال صح؟ والله انت كنت بتكتبني على ان انا اخد البرياتريك ما اعرفش. طيب خلاص يا بيه ولا يهمك يا بيه. طيب معرفش انت احنا عايزين حضرتك تشارك معانا يا بيه، مش بس البرياتريك، انا عددنا ناقص، عدد الشير بيرسونز ناقص، فاحنا حضرتك برضو جايبنا في دين وجايبنا برضو في البرياتريك. انا مستمتع بالكلام حضرتك. ربنا يخليك يا بيه. طيب احنا دلوقتي من كلام الدكتور مجدي ومن كلام الدكتوره سحر عايزين نعرف ايه هو الافري داي براكتس للدايجنوزس بتاع المافل. يعني الدكتوره سحر كانت ابتدت تقول كلام عن الالترا ساوند وان هو دلوقتي بقى في ادفانسز زي ان احنا نعمل ام ار وكده. هل حضرتك شايف ان براكتيكالي ان العيان لما يجي لحضرتك وانت يعني الالترا ساوند حاجه سهله ما فيش عليها، يبقى عندنا سكيماتيك، لازم يبقى عندنا سكيماتيك في السسبيشس والدياجنوزيس. وهضيف نقطه معلش ثانيه يا دكتور محمد، مش هقولها دلوقتي، لا هنسمع راي حضرتك ونسمع راي دكتور جمال بعد كده وراي برضو الدكتوره ايمان هانم معانا. الدكتوره ايمان يا ريت برضو نسمع رايها على اساس ان هي في ايمننت هيباتولوجيست واعتقد بيجي لها عينين كتير بيكونوا يعني سسبيشس في الكلام ده، فنسمع حضرتك ونسمع راي دكتور جمال وراي الدكتوره ايمان بعد كده. اتفضل يا فندم. وانا دياجنوزيس exclude the other causes الكحول الدراج الميديكيشنز كل ده should be excluded. ممتاز يبقى اول حاجه exclude الحاجات الثانيه. السكند ستيبس عندنا كلينيكال، ان انا بفحص العيان يعني بلاش مس الكلينيكال. هو بقى النهارده كنا مش اوير اباوت ات، لكن لازم الجمله دي ثاني يا دكتور مجدي، لان للاسف الدكاتره دلوقتي بقت معتمده على الانفستيشن ومحدش فيهم بيكشف على العيان، فبعد اذن حضرتك واستاذنا هيك عيد الجمله دي تاني. وي ار اكلينيك، ممكن الناش يجي لوحده مش لازم الاقي معاه حاجات. ده بالعكس، ده انا عايز اقول ان انا لو لقيت ناش افكر في الكاردوفاسكولار وفي الرينال في البون ديزيز في الماليجنز والكانسر، بس يعني مش يعني لازم يبقى فوكست او دايركتد على وان بروبلم. استنى دايابيتس، ما استناش دايابيتس وادور على نافل، ده انا لما الاقي هيباتوميجالي ناش سسبكت ادور على بقيه الكومبليكيشنز اللي هي تبعه كاردوفاسكولار ورينال ومالجنس وبون وستروك. النهارده انكريمينيتد في الستروك، انكريمينيتد في مال، افحص هيباتوميجالي موجود معايا وهل هو دخل باس ان سيروزس ولا لا، او لو باس في سيروزس ايه بقيه المانيفستيشن بتاعه السيروزس والاتش سي سي، لان هو انكريمينيتد في الاتش سي سي اكتر واحد النهارده. في انه مش لازم يبص للسيروز ده، هو زيه زي البي ممكن جامبنج. هو اونكوجين لوحده من اونكوجين. مش لازم يمر على الستيشن، على الستوب ستيشن بتاع السيروز ده، هو ممكن جامبنج على طول. فلازم تاكد اللاب البسيطه بتاعتنا
اللاب اي ال تي اي اس تي وما اكتفيش بدول، لازم ابص على الالكالين، لان بعض الاوتو اميون ديزيز وبعض الفيرال ديزيز بتعمل ترفع الالكالين، فلازم ابص عليها. يبقى الليفر انزيمز شود بي ان انا اكسكلود الاذر كوزز خصوصا الفيرال ماركر، ابص على الليب بروفايل، ابص على تي اس اتش، ابص على الديابيتس، كل ده طبعا زي ما الدكتور ايمن قالت الالترا ساوند، وده سو ايزي، ويمكن ده بقى موجود في كل العيادات بس صغيره بيه. يعني دكتور جمال بيه، شكرا دكتور مجدي. شكرا يا بيه. هو بدايه ايه راي حضرتك في الجاما جي تي يا دكتور جمال؟ هقول لحضرتك يا باشا، هو بالاضافه للساده الاساتذه اللي تفضلوا وقالوا الكلام الجميل ده، هو زي ما احنا عارفين ان حسنا ان تم يعني تعديل في الاسم بتاع النافلد والفات ليفر الى المافلد، وبذلك بقى السبيكترم بتاع المافلد بقى اوسع، مش بس الديابيتس، مش بس الديابيتس اللي هو فعلا بيمثل الموست كومن كوز فعلا فور ميتابوليك ديس اوردر، دي حقيقه. لكن بالاضافه طبعا زي ما الاساتذه تفضلوا ان اذر ميتابوليك ديس اوردر بتؤدي الى المافلد او الفات ليفر، ما ننساش ابدا الدور بتاع الدراجز اللي هي ممكن تعمل المافلد، والرول بتاع الاذر انفكشنز، لان الاسوشيشن ما بين الفيرال هيباتايتس والمافلد والاستابليش دي حقيقه، يعني لازم ايه، حتى لدرجه انه كان يقال ان الفات ليفر او الناش الاسوشيتد مع الهيباتايتس سي وان الهيباتايتس سي تريتد مي بي ريفرسبل احيانا، ودي حقيقه ان احنا بنلاقي فعلا كل الليفر بارامترز وكل الحاجات دي بتبدا تبقى سبسايدد بعد التريتمنت بتاعه الهيباتايتس. ممتاز. نرجع تاني ونقول حضرتك ان يهمنا قوي في الدياجنوزيس ان احنا بالاضافه ان احنا نبقى سسبكت العيال، صحيح الموست كومن كوز هو الميتابوليك، لكن فيه جزء تاني ما هوش ميتابوليك، وده نقطه مهمه قوي، ان احنا لما تبقى الليفر انزيمز اليفيتد خصوصا لو كانت اكتر من 3 تايمز او 3 فولد اباف ذا نورمال، لو احنا عندنا جي جي تي اللي هو بيلعب دور مهم قوي. انا كنت لسه عايز رايح حضرتك في الجاما جي تي. طبعا جي جي تي حقيقي من الحاجات المهمه قوي، لان بيترفع مع الحاجات مثلا تلاقيه عيان ان كنترول دايابيتس، هو حقيقي عاوز بريكوشن. طيب مهم حسن، هكمل سؤال تاني، هكمل المعلومه، هكمل المعلومه دي ان حضرتك لو العيان اللي عندهم ان كنترول دايابيتس زي اللي عندهم النيوروباثي، دايابيتك نيوروباثي، جي جي تي مي بي اليفيتد، هو هيبقى كونفيوزنج الى حد ما، صحيح هو بيلعب دور كبير في الدياجنوز بتاعه الليفر والمافل، لكنه مش سبيسيفيك، ما نعتبروش سبيسيفيك، وبالتالي يبقى اذر موداليتي فور دياجنوزيس هنبدا ندخلها هنا، ممكن ندخل زي ما الاستاذ الدكتور سحر قالت ان احنا نبدا بالام ار اي، ممكن اذر موداليتيز اللي هي مور سبيسيفيك ان احنا تساعدنا في الدياجنوز. يمكن انا بس كنت عاوز انقل في نقطه في التريتمنت، لان التريتمنت مهم قوي، هو دلوقتي اعتقد اخيرا قسموا العينين يا اما ديابيتك يا اما نان ديابيتك، والنقطه دي مهمه قوي، لان احنا في الديابيتك ما بنديش فيتامين دي، ما بنديش فيتامين اي سوري، وخصوصا بالهاي دوز، بالهاي دوز فيتامين اي واقصد بالهاي دوز فيتامين اي اكتر من 400 ملي جرام، دي نقطه مهمه جدا. تمام. لازم تبقى ويل استابليش. الاذر بوينت ومهم قوي ان احنا العيان الديابيتك وخصوصا لو كان اسوشيتد ويز اوبيزيتي، لازم ده نستخدم معاه الجي ال بي 1 ريسبتور اجونست، ده من الحاجات اللي عشان ده هيحسن كمان الويت ريدكشن، مهم جدا، ده مهم جدا جدا جدا، وحقيقي في البراكتس الموضوع ده بيبقى في غايه الاهميه، وقد ايه البنفيت اللي العيان بيحصل عليها من احنا لما بنضيف للمريض ده جي ال بي 1 ريسبتور اجونست، قد ايه البلاد شوجر، ميني بينيفيتس، البلاد شوجر بيبقى جيت كنترول، العيان بيبقى لوس ويت، العيان بيبقى موتيفيتد حتى كمان، ودي نقطه مهمه جدا، العيان انت بتقلل الميديكيشنز اللي هو بياخدها، وبالتالي البردن على الميتابوليك او الميتابوليزم بتاع الليفر بيبدا يقل. لو العيان مش نوت ريسبوندنج من 3 ل 6 شهور افتر ميديكال تريتمنت، مفيش شك طبعا على جامبين حضرتك عاوز تذكرها، نخش في البرياتريك سيرجري. طب هنجيب سيرتها دي يا دكتور جمال بعد شويه، هنجيب سيرتها دي، طيب مفيش مشكله حضرتك. تمام اوكي، اسمح لي يا دكتور جمال اتنقل للدكتوره ايمان مدحت. دكتوره ايمان معايا؟ اتفضل يا باشا. دكتوره ايمان هانم معايا يا فندم؟
دكتورة إيمان مدحت معانا يا جماعة؟ أنا مش شايف الدكتورة إيمان. غالب النت عندها قطعة أو حاجة. طيب إذا لغاية لما الدكتورة إيمان تنورنا، عندي بقى سؤال بقى، ويعني أي حد من حضراتكم يحب يجاوبني عليه دلوقتي. إحنا في حاجات عن الريشيو أوف ديستريبيوشن أوف ويث أوف بليتلتس، مش احنا متعودين على الريشيو اوف ديستريبيوشن اوف ويتش اوف ويتس اللي هو بنشوفها في السي بي سي في الار بي سيز، ولكن ايضا كمان بنلاحظ ان في حاجه اسمها بليتلتس، وفي ارتكلز كتيره منشوره على الامباكت بتاع ده في الدايجنوزس بتاع المافلد. فايه يعني راي حضراتكم؟ ممكن نبتدي بالدكتوره سحر، تفضلي. وفي الحقيقه في البليتلتس في حاجه اسمها نافلد سكور. النافل ديسكور ده بيستعمل فيه، ودي عبارة عن إكويشن بيستعملوا فيه الإيج والبادي ويت والبليتلتس والسكس وفي والإنزيم كمان. الإكويشن دي بتقدر، هي بيسموها نون انفيزيف إكويشن، عن طريق إن إحنا بنقدر نقسم العيانين المافلد إلى ستيج 1 وستيج 2 وستيج 3. بيقولوا بيسموها نافلد سكور 1، نافلد سكور 2، نافلد سكور 3. الإكويشن دي علشان طويلة بس ممكن ننزلها من على النت. لا تمام، بس موجودة أبلكيشن، بتنزل على الأبلكيشن وبننزلها وبنستعملها. ممتاز، شكرا شكرا. طيب ننتقل بقى للسؤال اللي بعد كده. دلوقتي الدكتورة منى قالت لنا في البرزنتيشن بتاعها ان دلوقتي في مجموعة من النيو دراجز موجودين دلوقتي في البايب لاين، زي الالوفايبرونور، زي السينيسيفيروك، زي الثايرويد هرمون ريسبتور اجونست، يعني في اكتر من دواء، بالاضافة طبعا للاوبيتوكوليك اسيد اللي احنا طبعا سامعين عليه بقالنا فترة طويلة جدا، ويعني لسه ما هواش وايدلي يوزد. فاحنا دلوقتي عندنا حوالي 3 او 4 ادويه يعني ان ديبيت، فيعني برضو يا ريت لو دكتور فريد برضو حتى يشارك معانا، على اعتبار ان احنا وي ار ميسنج دلوقتي الدكتوره ايمان وي ار ميسنج الدكتور عبد الخالق، فاحنا معانا دلوقتي يعني 4، فيعني يا ريت برضو اسمع راي حضراتكم، دكتور مجدي، دكتوره سهر، دكتور جمال، دكتور فريد، مين يحب يعني او يعني ليه اطلاع او اكسبيرينس بالادويه الجديده دي ويقول لنا يعني what is the most promising of them.